أشحة عليكم فإذا جاء الخوف رأيتهم ينظرون إليك تدور أعينهم كالذي يغشى عليه من الموت فإذا ذهب الخوف سلقوكم بألسنة حداد أشحة على الخير أولئك لم يؤمنوا فأحبط الله أعمالهم وكان ذلك على الله يسيرا۔ آ بہیل انت پہ شمئے کمک ءَ۔ نی ہمے کہ ترسگ ءِ ساہتے بیئیت، تو گندئے آیاں کہ تئی نیمگ ءَ چار انت کہ چم اش چکر انت چو ہما مردم ءِ چارگ ءَ کہ آئی سرا مرگ ءِ بے ہوشی کئیت۔ نی وہدے کہ ترس در کئیت، گڑا شمارا دپ جننت گوں وتی آہنیں زبان ءَ پہ مال ءُ دولت ءِ ہڑکہ ءَ۔ ہمش انت کہ ایمان اش نیاورت، گڑا اللہ ءَ آیانی عمل نیست ءُ نابود کت انت۔ ءُ اے کار پہ اللہ ءَ باز سبک ءُ آسان انت۔